ٹاس کٹتا، تو ٹاس کٹے، پیسرا بیٹنگ کنگ فیصلہ کو، اکائی تگران کہ تئی ہمساہگیں ٹیم بی تو آئیے پلیئراں شری سرا زانے، کمزوریا و شریا، شری سرا واقف ہے۔ تئی خیال چیا کہ ما چچو ٹارگٹ بدیاں و اکائی تگرانا مشکلاں توکا دوچار کناں؟ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ما کٹوکی ٹیم ءَ مبارک باد دیاں۔ یقیناً کیپٹن ما ٹاس کٹے تو مئے فیصلہ ہمیش کہ ما 200 پلس ٹارگٹ بدیاں کہ وکائی تگران ءِ جوانیں بیٹسمین ہیں، جمیل نصرت، نبیل نصرت ہیں، ماشاءاللہ پاما ہیں۔ گڑا مئے ما وتی شروعات ءَ پلاننگ ءَ کامیاب بوتیں تاکہ دائرہ سئیں اووراں پدا ہمے وڑا گڑا یاسین رن آؤٹ اچ بعد پدا درو باولنگ آیاں بوتاں یک پہ یک۔ ایشی وجہ چی بیت؟ آ ڈولیں بالنگ ءَ اما چو وکائی تگران نیمگا نہ کہ تئی بیٹسمین یا کہ تئی بیٹسمین شتریں بیٹسمین یاسین نا آئی آؤٹ بی چہ بعد تئی ٹیم یعنی کہ مشکلاں توکا دوچار بی یا کہ انچیں بیٹسمین ہست کہ مرچی آ بیڈ لگتا یعنی بیٹ نہ چلتا۔ اناں کیپٹن منی بس خدا بخش کسے آ ماشاءاللہ درو دگہ بیٹنگ ماشاءاللہ برابر ہیں، بلے کرکٹ چو بی۔ کیپٹن تئی اولی میچ ہے، مئے اولی کرکٹ ٹورنامنٹ کہ گوک سرزمین سرا ما ایر کتگ، تئی ٹیم لک منت وار کہ تو مئے پروگرام بہر زرتا۔ ترا مئے گراؤنڈ، مئے تماشائی، مئے کراؤڈ، یعنی کہ مئے امپائرنگ، بچا لیبی لیب توکا غلطی انسان دستا چہ بی، اگاں مئے امپائرنگ توکا چیزی غلطی بیتا، ما شمارا دوئیں ٹیم چہ معذرت لوٹیں۔ آئندہ انشاءاللہ ما اے پروگرام جاری با نوکیں سالا، تاکہ ٹیم شتر بار بزیراں، اگاں کمی بیشی مئے ٹورنامنٹ توکا بیتا تو گوشت کنے تاکہ ما ہما کمی پورا بکنیں۔ اناں کیپٹن ماشاءاللہ ٹورنامنٹ برابریں، انچیں نامے سرا ایریں کہ ماشاءاللہ گپ گوشگ نہ بی۔ اگاں غلطی چیزے بہ بی گڑا ما بزاں وتارا مذمت کنگا ایں۔ ماشاءاللہ درستیں چیز برابر ہیں، ادا آپ سسٹم، امپائرنگ درستیں سسٹم اوکے ہیں۔ مہربانی تئی کیپٹن۔